بلوچستان کے شہر تربت میں کیفے نائٹ کا شاندار افتتاح۔ کیفے کے مالک محمد سعید بلیدی نے فیتہ کاٹ کر کیا۔ اس موقع پر کیفے نائٹ کے مالک نبیل سعید بلیدی، چیئرمین عبدالرحمان، حاجی رستم بزنجو، داد جان بلیدی، میر منصور احمد، شبیر حمزہ، اسرار دشتی، برکت بلیدی اور دیگر کاروباری شخصیات موجود تھے۔ یہ کیفے تعلیمی چوک اور تختی چوک کے درمیان واقع ہے۔ بہترین ڈیکوریشن اور کشادہ ماحول۔ کیفے کے تمام لذیذ کھانا اور چائے دستیاب ہے۔ کیفے کے اونر نبیل سعید بلیدی نے کیفے نائٹ کھولنے کے حوالے سے گدروشیا پوائنٹ چینل کو بتایا۔ اور باقی اے کیفے ذہن چنا منی ءَ باز بوت، منی ذہن ءَ دیر ءَ تک اے کیفے سسٹم بوت ذہن ءَ کہ تربت یک مزنیں شہرے، تربت ءَ اے وڑیں سیٹ اپے لازمی بہ بی۔ باقی ما کراچی ءَ شتگاں، کوئٹہ موئٹہ شتگاں، دیستہ ماشاءاللہ سیٹ اپ شوکیں شوکیں سیٹ اپ بوتہ۔ منی جند ءَ تربت ءَ مطلب چوشیں سیٹ اپ پیسرا نہ دیستہ۔ اے دیر ءَ منی ذہن ءَ بوتہ، مائنڈ ءَ بوتہ، پیسرا بھی باز کوشش کتہ، پدا بھی کمو اینگو آنگو مرد پشت دیم بوتہ۔ بلے اے رندی کہ من کوئٹہ شتاں، بالکل من وتی پروگرام بنائیں، وتی مائنڈ بنائیں کہ اے چیزاں من اے رند تو کاں تربت ءَ انشاءاللہ وتی سیٹ اپ ءَ شروع کناں۔ گڑا ما اتکاں تربت ءَ، من ڈائریکٹ سیٹ اپ شروع کو، اسٹارٹ کو، ما عوام ءِ واسطہ، عوام ءَ منگو یک ریلیف بہ بی، ما وت بچاریں کہ ما بیگاہ ٹیم بری بری بوتہ نا، ما یک شریں جاگہے ٹکانے نہ بوتہ کہ مردم برو یک جاگہے بنندی۔ ہاں، زیادہ زیادہ مردم مجبور بوتہ کہ شتگ سوراپ ءَ نشتگی، اینگو آنگو ٹیم پاسے کتہ۔ باقی تربت ءَ نہ چوشیں کیفے، چوشیں سیٹ اپے بوتہ۔ تربت ماشاءاللہ انوں ترقی ءِ توکا ایں، انچیں مزنیں شہرے تربت۔ نوں بلوچستان ءِ مطلب دومی مستریں شہر تربت ایں، حقیقت ءَ ما بچاریں۔ باقی آبادی ءِ لحاظ ءَ ماشاءاللہ مرچاں آبادی اوں سک زیادہ ایں۔ نوں ہمے چیزانی بدولت ءَ ما نوکیں نوجوان نسلانی واسطہ یک نوکیں سیٹ اپے ایجاد کتہ۔ ماشاءاللہ شما بیائے اے جاگہ انجوائے کنے، جاگہ ماشاءاللہ ما شمئے حساب ءَ بنائینتہ۔ شما انچو لگی شما کائے، شما خیال ءَ ما شما کراچی ءَ نشتگے۔ شما اے چیز ءَ سوچ نہ کنے کہ شما تربت ءِ توکا ئے۔ اے جو کک استاں، اے اسپیشلسٹ کک آں، اے ما کراچی ءَ چہ لوٹائینتگاں۔ اے مطلب دو دریا آل سجاد ءِ مطلب مین شیف اے ما لوٹائینتہ، باقی آل عمران ءِ کلپٹن ءَ آئی کک ما لوٹائینتگاں۔ باقی ویٹر، کک، مئے ہرچی چاہ والا سسٹم ءَ اے درو مطلب ما کراچی ءَ چہ لوٹائینتگاں۔ اشانی ماشاءاللہ شما بیائے ٹیسٹ چیزاں اشاں بچارے نا، اے وش شمارا وت لگی کہ واقعی اے چونیں ککاں چونیں ورگ بنائیناں۔ شروعات ءَ چہ پیسر ما فیملیانی اے سیٹ اپ کتا، انوں کہ سیٹرڈے روچا تھنا فیملی ایں۔ باقی ما دیما باز چیز سوچتا، انشاءاللہ ما فیملی بلاہیں الگ سیٹ اپے دیاں۔ پرچہ فیملی حقیقت ما حوالہ بچاریں، فیملی ایں ادا شریں سیٹ اپے نہیں۔ ما اے منی ذہن ءَ انشاءاللہ اے چیز ہستیں کہ فیملی واسطہ جیسا کہ اے وڑیں سیٹ اپے ما انوں اڈ کتا نا، فیملی واسطہ انشاءاللہ الگیں انچیں سیٹ اپے بالکل برابر ہمیشانی حساب ءَ اڈ کناں۔ باقی فیملیانی روچ فی الحال ما ادا ایر کتا سیٹرڈے آئیں۔ سیٹرڈے ءَ تھنا فیملی آں، باقی جینٹس آں۔ ٹائمنگ 5 PM to 12 PM۔ اس موقع پر موجود لوگوں نے بتایا کہ تربت شہر میں ایک کشادہ ماحول میں کیفے کی کمی تھی۔ بلیدہ ضلع کیچ کے نوجوان کاروباری شخصیت نبیل سعید نے یہ کمی پوری کر کے لوگوں کو تفریح کا ماحول اور روزگار کے ذرائع پیدا کیا ہے، جو احسن اقدام ہے۔ لوگ کیفے میں آ کر جوس، چائے اور مزیدار فاسٹ فوڈ سے انجوائے کریں۔